برادرکان و خواهرکان عزیز، من فرهناز و این برنامه در مهمانی ویتامین هاست. در هر برنامه ما کوشش میکنیم تا شما را با ساخت جسم انسان شناس نموده درباره چطور بهداشت نمودن سلامتی معلومات ها دهیم. هر یک پدر و مادر آرزوی آن را دارند که فرزند آنها هم جسماً و هم عقلاً سالم و بردم باشد. مخصوصاً وقتی که سن کودک به مکتب رفتن موافق می شود، پدر و مادر به قابلیت عقلانی او دقت مخصوص می دهند و کوشش می کنند تا فرزند آنها اعلی‌خوان باشد. زیرا خواننده اعلی‌خوان هم در صنف، هم در مکتب و هم در ناحیه و شهر و حتی جمهوری نیز مقامی مخصوص دارد و حرمت و احترام خود را دارد. اشتراکچیان برنامه امروزه ما خوانندگان مکتب می باشند. آنها سال گذشته مکتب را با بهای اعلی به انجام رسانیدند و امسال نیز می خواهند در مکتب خواننده اعلی‌خوان باشند. خوب، اگر شما نیز می خواهید تا در مکتب اعلی‌خوان باشید و می خواهید تا قابلیت عقلانی شما زیاد گردد، پس با برنامه ما بودن را فراموش نسازید. زیرا در این برنامه ما با شما درباره بهتر نمودن وضع سلامتی و خصوصاً بالا برداشتن قابلیت عقلانی معلومات خواهیم داد. اشتراکچیان برنامه امروزه ما سلمان و رضوان هستند و بیایید با آنها از نزدیک شناس میشویم. سلام. سلام. نام شما رضوان همینطور نه؟ بله. شما باشید سلمان همین خانه؟ بله. آفرین. با ما گفتند که شما طلبه های اعلی‌خوان هستید و در مکتب با بهای خوب و اعلی تحصیل میکنید. همینطور نه؟ بله. چگونه این رو اثبات کرده میتوانید؟ اگر من به شما گویم که خانه کرات 7 رو از اول تا به آخر نمبر کنید، شما گفته میتوانید؟ من سال گذشته خانه کرات را همش را اجرا نموده بودم. در وقت تعطیل آن را تکرار میکردم و از دلخواه جایش پرسید. من جواب داده میتوانم. این طور باشد مرحمت چطوری که گفتم خانه کرات 7 رو نمبر کنید، ولی از آخر به اول. 7 کرا 10 70، 7 کرا 9 63، 7 کرا 8 56، 7 کرا 7 49، 7 کرا 6 42، 7 کرا 5 35، 7 کرا 4 28، 7 کرا 3 21، 7 کرا 2 14، 7 کرا 1 7. آفرین به شما. معلوم میشه که شما در حقیقت هم طلبه اعلی‌خوان هستید ها؟ بله. میگفتید که فنی دوست داشته شما کدام است؟ ما آنقدر فنهای زیاد نمیخونیم. من کوشش میکنم که آنها را خوب از خود نمایم، ولی فن متماتیکا به من پسند است. اصلا با شما این طور باشد من مثال رو نمبر میکنم و شما باشید به استفاده کاغذ و روچکه، یعنی در سرتان این مثال رو حل نموده زود به من جوابش رو میگوید. برای هر یک مثال به شما 10 ثانیه وقت داده میشه. شما راضی؟ بله من راضی. خوب، 1 2 3 آغاز میکنیم. 23 طرح 7 16. انیق 18 نمیشود؟ نه بله 16. اصلا با شما پس مثالی نوبتی 18 جمع 9 27. 27 شما باور دارید؟ بله. رود و 25 باشد چی؟ این خیلی نمیشود. 27 نشود؟ بله. 45 طرح 9 36. خوب فکر کنید. 36 نیست. 36 است. از کجا میدونید که 36 است؟ حساب میکنم من. با سرتون حساب میکنید؟ بله. آفرین. 36 جمع 17 53. باوری دارید؟ بله. آفرین. معلوم می شود که در حقیقت هم شما به این فن شوقی زیاد داشتید، چون 20 سال آینده سالهای فنهای دقیق اعلان شدن. باوری داریم که شما این فنها رو سخت قپیده در آینده متماتیکی بزرگ می شوید. همین طور نه؟ بله. خوب، اکنون ما با شما شناس شدیم و فنهای میدونید شما رو نیز از یاد نمودیم، یعنی با ما گفتید که فنی متماتیکا رو دوست می‌دارید. اکنون باشد نوبت به سلمان میرسد. سلمان، شما در صنف چندم میخونید؟ من در صنف دوم میخونم. آفرین. با شما بیشتر کدام فن پسند است؟ زبان مادری؟ شما میتوانید از کتاب زبان مادری برای ما 4 مصرع شعر قرائت نمایید؟ من راضی.
шумо розӣ ки бошед. Пас тамошобинони азиз бо диққат бошед, зеро ани замон иштирокчии барномаи мо яъне Салмон ки дар синфи дуюм мехонад барои мо аз фанни дӯстдоштаи худ яъне забони модарӣ шеър қироат мекунад. Марҳамат. آفتاب ساعت بعد آمد بقا نماندد آمد از دی او شد افشان توی مادر جان ایمان توی ایدی مادر هستیم دوست ایدی مادر دلسوز در وسط مادر خود همه خانم سودود گلدسته توفه آرد به دست یوسف بوده تاج سری ما مادر بالو پری ما مادر. мо бо иштирокчиён ва дониши онҳо аз наздик шинос шудем ва акнун биёед мегузарем ба мавзӯи барнома. Мавзӯи барномаи имрӯзаи мо роҳҳои инкишоф додани қобилияти ақлонии кӯдак мебошад. Бо мо бошед ва аз ин сир бохабар гардед. бачаҳо, ман ба шумо як савол дорам. шумо зери ибораҳои қобилияти зеҳнӣ ё ин ки интеллект ва қобилияти ҷисмонӣ чиро мефаҳмед? онҳо аз якдигар ягон фарқ доранд ё не? انکشاف جسم این با فعالیت دست و پای وابسته است، یعنی دویدن، پریدن، خستن و شیشتن. هر قدری که ما مشق جسمانی میکنیم قابلیت جسمانی همان خوب میشود. قابلیت عقلی باشد با معنی سر وابسته است. آفرین. برای فعالیت جسم ما باید بیشتر بدن ما را مشق دهیم. برای خوبتر نمودن عقل ما باید بیشتر خوانیم و شتابیم. маълум мешавад ки шумо ин ду қобилияти инсониро аз якдигар фарқ карда метавонед ҳам? бале. вале шумо медонед ки онҳо аз якдигар фарқ дошта бошанд ҳам, вале байни ҳам пайвастагии зиёд доранд. Масалан, ғизои солим яке аз воситаҳоест ки ҳам барои инкишоф додани қобилияти ақлии инсон ва ҳам барои чусту чолок гаштан кӯмак мерасонад. шумо дар ин бора, яъне дар бораи ғизои солим ягон маълумот доред? با فکر من غذای سالم گفته خوردنی منومیم که طبیعی می باشند. مثلا میوه، سبزیجات، خوراک‌های سرغذا. خوردنی هستند که از محصولات شیر، دانگی، گوشت آماده می شوند. آنها نیز غذای سالم به حساب می روند. бале, шумо дуруст қайд кардед, вале бояд гӯем ки ғизои солим яъне хӯрокҳои серғизо ва дуруст омода шуда низ барои баланд бардоштани қобилияти ақлии мо кӯмак мерасонанд. махсусан барои кӯдакон ғизои солим нақши муҳимро мебозад. бед беҳтараш сюжаи омода намудаи ҳамкоронамонро тамошо мекунем ва дар ин бора маълумоти бештар мегирем. ҳамин тавонем? бале. тамошобинони азиз, агар шумо низ дар бораи ғизои солим ва аҳамияти он хусусан барои кӯдакон маълумот гирифтан хоҳед, пас сюжаи навбатиро бо диққат тамошо кунед. ба воя расониндани кӯдаки солиму теззеҳн орзуи ҳар як падару модар аст. олимони соҳаи тиб муайян карданд ки инкишофи ақлии кӯдак ҳанӯз дар батни модар оғоз мешавад ва аз ин ҷост ки ба модарони оянда тавсия дода мешавад ки ғизои солим ва серғизоро бештар истеъмол намоянд, зеро таъсири ғизо дар инкишофи ақлии кӯдак бениҳоят калон аст. пас аз таваллуд бошад ғизои беҳтарин барои инкишофи ақлии кӯдак ва ҳамчунин барои инкишофи дурусти пурраи ҷисми ӯ ин шири модар аст. махсусан дар соли аввали ҳаёт ғизои асосии кӯдак бояд шири модар бошад. тифлаконе ки дар ин давра витамину микроэлементҳои заруриро гирифта наметавонанд, метавонанд аз ҷиҳати зеҳнӣ аз дигар ҳамсолони худ қафомонӣ дошта бошанд. ҳамчунин ин кӯдакон инҷиқу хашмгин ба воя мерасанд. дар солҳои минбаъда бошад, махсусан гурӯҳи маҳсулотҳое ҳастанд ки вазифаашон баланд бардоштани қобилияти ақлии инсон мебошад. яке аз чунин маводҳо ин себ аст. себ меваи бангардида буда, онро дар тамоми фасли сол ва дар ҳама гӯшаи олам дастрас намудан мумкин аст. олимон муайян намуданд ки аз ҷиҳати шумораи витамину микроэлементҳо себ яке аз ҷойҳои намоёнро ишғол мекунад. фосфоре ки дар таркиби себ мавҷуд аст, системаи асабро мустаҳкам, кори майнаи сарро хуб ва хотираро қавӣ мегардонад. махсусан шарбати себ барои мактаббачагон хеле фоидаовар аст. мувофиқи ақидаи духтурон, ҳар як кӯдаки синни мактабӣ бояд дар як рӯз ҳадди ақал як себ истеъмол намояд. сабзӣ низ аз ҷумлаи он маводҳои ғизоиест ки ба кори системаи асаб таъсири мусбӣ мерасонад. агар мо ҳар рӯз сабзиро аз турбтароша гузаронида, онро бо асал омехта намуда, субҳгоҳон 2-3 қошуқ ба кӯдак хӯронем, дар ӯ қобилияти аз ёд намудани шеъру формулаҳои илмҳои дақиқ баланд мегардад. инчунин дар наҳорӣ истеъмол намудани чормағз низ кори майнаи сарро беҳтар мекунад.
фикр мекунам аз ин пас шумо низ ғизои солимро истеъмол намуда аз ғизоҳое ки барои организми мо фоида надоранд даст мекашед. Ҳамин тавр не? бале. Магар хурдониҳое ҳастанд, ки ба организми одам зарар мерасонанд, охир хурдониҳои зараррасонро ба фурӯш намебароранд ку. хурдониҳое ҳастанд, ки зараррасон ҳастанд. мо вақти хурдан зарарашро ҳис намекунем. Агар мо бисёртар ӯро истеъмол кунем, зарараш ба мо мерасад. бале, шумо дуруст қайд кардед. яке аз чунин хурданиҳо ки хурдани онро ман низ беҳад дӯст медорам, ин картошкаи бирён мебошад. махсусан он картошка бирёнҳое ки дар ошхонаҳо ва дуконҳои зудтайёр ва аниқтараш фастфуд ба фурӯш бароварда мешавад, ба организм тамоман фоида надоранд. умуман ғизои серавған ё даравған бирёншуда барои мо фоида надоранд ва метавонанд кори фикронии моро сусттар гардонанд. биёед сюжаи навбатии барномаро дар ин бора тамошо мекунем ва маълумоти бештарро мегирем. шумо низ хурдани картошкаи бирёнро дӯст медоред ва хусусан аз зудтайёрҳои шаҳр ва ошхонаҳо онро харидорӣ мекунед, пас ин сюжа махсус барои шумост. бо диққат бошед. картошкаҳои дар равған бирёншуда ё ин ки чипс яке аз хурданиҳои дӯстдоштаи на танҳо кӯдакону наврасон, балки волидон низ ба ҳисоб меравад. албатта истеъмоли картошкаҳои намакхӯрдаи мулоиме ки дар даҳон об мешаванд ба кас ҳаловат мебахшад, вале набояд фаромӯш кард ки зарари он назар ба фоидааш даҳо маротиб бештар аст. аввал он ки дар чипсҳое ки мо дар мағозаҳо харидорӣ мекунем, картошкаҳои сифати пастдошта истифода шудаанд ё ин ки умуман ба ҷои картошка аз хокаи он истифода мекунанд. баъдан чипсҳо шур ҳастанд. истифода аз меъёр зиёди намак боиси вайрон шудани фаъолияти ҳароммағз, кори дилу рагҳо ва системаи ҳозима мегардад. дар чипсҳо маводҳои хушбойкунанда истифода мешаванд. инчунин чунин маводҳо боиси дар организм пайдо шудани ҳассосият ё ин ки аллергия мегарданд. истеъмоли аз ҳад зиёди чипс метавонад ба бемории қанд ва фарбеҳӣ оварда расонад. чипс ба меъдаи инсон зарари калон мерасонад. истеъмоли он боиси заҳролудшавӣ мегардад. махсусан дар шиками гурусна хурдани он хатари калон дорад. инчунин олимони университети Бристол муайян намуданд, ки истеъмоли чипс ба майнаи сари кӯдакон таъсири манфӣ расонда, фаҳмиши онҳоро суст мекунад. аз ин рӯ хоҳаракону додаракони азиз, кӯшиш намоед аз истеъмоли ин хурданӣ худдорӣ кунед. акнун шумо фаҳмидед ки барои чӣ табибон ва волидонамон барои мо хурдани картошка бирён ва хусусан аз зудтайёрҳоро иҷозат намедиҳанд. афсӯс, картошка бирён хӯроки дӯстдоштаи ман аст. маҷбур ҳастам, ки вайро истеъмол накунам. картошка бирён хӯроки дӯстдоштаи ман ҳам мебошад. чӣ мо бояд бо ин хӯрок хайрхуш кунем? не, хайрухуш кардан лозим нест. дар як моҳ як ва ё ду маротиба барои организми мо ҳеҷ зиён намерасонад. яъне мо метавонем дар як моҳ як ва ё ду маротиба картошкаи бирёнро истеъмол кунем, вале аз ҳад зиёд бошад ба организми мо зараровар аст. бачаҳо, ман акнун ба шумо як саволи дигар дорам. шумо пеш аз ба мактаб рафтан ба кӯдакистон рафта будед? яъне дар боғча таҳсил мекардед? ман ба боғча рафта будам. боғчаи худамонро дӯст медоштам. то ҳол номи мураббиамонро дар хотир дорам. номашон Малоҳат Самадовна буд. вай хеле бо мо меҳрубон буд. мо аз он кас бисёр чизҳоро омӯхтем. ман ҳам ба боғча рафта будам. то ҳол номи мураббиамро медонам. номаш Малоҳат Самадовна буд. ӯ бо мо кӯдакон меҳрубон буд. мо аз он кас хондану навиштанро ёд гирифтем. офарин, барои ҳамин ҳам шумо дар мактаб аълохон ҳастед. олимон муайян намуданд, ки кӯдаконе ки ба муассисаҳои таълимӣ то мактабӣ мераванд, назар ба кӯдаконе ки дар хона таълим мегиранд, инкишофи ақлонии онҳо хубтар аст ва онҳо дар оянда хонандагони аълохон мешаванд. охир дар хона хондану навиштану омӯхтан мумкин аст ку? боғча ба зеҳни инкишофи мо чӣ алоқае дорад? модари ман дарсҳои дар боғча мекардамонро бо ман дар хона такрор мекард. бештар дарсхони дарси боғча бештар ба ман маъқул буд. бале, шумо дуруст қайд кардед. тарзи фаҳмондани мураббия аз модар хеле фарқ мекунад. умуман аз чанд ҷиҳат тарбият гирифтан дар боғча беҳтар аст.
بیایید بهترش در این باره سوژه نوبتی را تماشا میکنیم و میبینیم که تربیت و تعلیم در خانه از تربیت و تعلیم در مؤسسه های تا مکتبی چی فرق دارد؟ در سن و سال تا مکتبی کودک با سرعت تیز از بر نمودن دانش، انکشاف نطق، تکمیل حسی، درک حادثه های اطراف، عادی‌ترین فعالیت فکری را به دست می آورد. برای ماندن انکشاف فکری کودک سن تا مکتبی برای فعالیت آینده او اهمیت کلان دارد. برای خوبتر و به معیار موافق انکشاف دادن آنها سهم باغچه های کودکان نهایت کلان است. کودکانی که پیش از مکتب در کودکستان تعلیم گرفتند، سطح دانششان نظر به آن همسالانی که تعلیم باغچه کودکان را نگرفتند بلندتر و جهانبینیشان وسیع‌تر است. به غیر از گرفتن دانش، اینچنین در باغچه کودک همکاری نمودن، یعنی مشترک اجرا کردن کار عمومی، مهارت موافقت کنندن عملهای شخصی با کار و عملهای همسالان و حسابگیری امکانیت‌های دیگران را نیز می‌آموزد. انا اکنون فهمیدید که برای چه والدینتان شما را به باغچه بردند؟ بله. در این مکان کودکان امکانیت دارند تا همه طرفه انکشاف یابند. خب به من نگفتید که شما کدام بازی ها را میدونید؟ من فوتبال را دوست می‌دارم. باشم چشم پوشک را دوست می‌دارم. خیلی خوب. بازی های جسمانی نیز برای بلند نمودن قابلیت عقلانی انسان فایده خیلی کلان میرسانند. مثلا کودکانی که از سن خردسالی به شناوری مشغول میشدند در مکتب نسبت به دیگر همسالانشان در فن‌های نقشه کشی، گئومتری و ریاضی پیشرفت‌ترند. اینچنین نطق آنها نیز خوبتر انکشاف یافته است. شما یگان جهت‌های مثبت مشق‌های جسمانی را میدونید؟ وقتی که ما مشق جسمانی میکنیم گردش خون در معده سر خوب میشود و آن امکان میدهد که ذهن ما خوبتر انکشاف یابد. آفرین، معلوم می شود که در حقیقت هم دانشی خوب دارید. من می خواهم باز یک سری دیگر رو به شما گشایم. در برابر بازی های جسمانی، بازی های فکری و سوژتناک برای کاری خوبی معده سری ما کمک می رساند و انکشاف عقلانی کودکانی که بیشتر با همراه اویلهشان به بازی های فکرانی مشغول می شوند نظر به دیگر کودکان خوبتر است. می خواهید دانید که اینها کدام بازی هایند؟ پس به سوژه نوبتی دقت دهید. بازی مشغولیت دوست داشته هر یک کودک است. در رشد اجتماعی و تشکیلیابی شخصیت کودک بازی اهمیتی خاص پیدا می نماید. کودک با واسطه بازی تجربه برقرار نمودن تاثیر متقابل با حیات احاطه کرده را از خود می نماید. با قاعده و معیارهای اخلاقی شناس شده طرز اجرای عملهای فکری را تشکل می دهد. بازی واسطه خوبی تربیوی می باشد. وابسته به سن و سال و مقصد بازی ها گوناگون می شوند. گروه بازی هایی که مخصوص برای عملی گردانیدن هدفهای تعلیمی بچگان سن تا مکتبی و خرد مکتبی مقرر شدند، آنها را بازی‌های سوژه‌ناک، آموزشی یا اینکه بازی‌های دیداکتیکی می‌نامند. آنها قابلیت احساس نمودن شکل، اندازه، رنگ، جایگیرشوی اشیا در فضا، مشاهده‌کاری، دقت، خاطرت، تفکر، ملکه حساب‌کنی، نطق، تصورات عاید به محیط بیرون و دیگر خصوصیت‌های روانی بچگان را انکشاف می‌دهند. بازی‌های دیداکتیکی در تربیت معنوی و اخلاقی کودکان نیز اهمیت بزرگ دارند. بازی‌های دیداکتیکی به واسطه کاغذچه‌های رنگه، کارتون، قوطیچه‌های رسم و حرفدار، لتا، منارچه‌های چوبی و غیره صورت می‌گیرند. آنها در کودکان احساس کلکتیویسم، مستقلی، هدفمندی، رفتار موافق معیارهای جمعیتی و غیره را به دور می‌سازند. راستش را گوید شما در خانه با چنین بازی‌ها مشغول می‌شوید؟ ما در خانه با کوبیچک‌های پلاستماسی ساختن کنسترکتورها را دوست می‌داریم. این بازی دوست داشته عائله‌مون است. یعنی لیگو ها؟ بله. خیلی خوب. شما چی؟ من جا به جا گذاشتنی پازل دوست می‌دارم. این کمی دشوارتر است. این بازی به من پسند است. خیلی خوب که در خانه یک جا بازی‌های ذهنی می‌گذرانید. باز یک بازی شوق‌آور دیگر که آن نیز برای کار خوب معده سری ما کمک می‌رساند این چیستانیابی می‌باشد. شما در خانه چیستانیابی می‌کنید؟ بله. این طور باشد بیایید حالا من به شما چیستان میگویم و شما باشید جوابش را می‌گردانید. می‌شود؟ چیستانی اولین من به مثل معما است. کدام جانور با موی لب تولد می‌شود شما می‌دانید؟ این پیشک. یعنی گربه ها؟
بله. آفرین. اکنون شما می توانید یگان چیستان را برای من و بعد تماشابینان پیشنهاد کنید. شاید با داده از راه رفتن نمیتواند. جواب این چیستان چی باشد؟ جواب این چیستان کرسی می باشد. آفرین. واقعا هم کرسی 4 پا داشته باشد هم ولی راه رفتن نمیتواند. خب اکنون شما مادام که جواب چیستان را یافتید، شما اکنون یک چیستان را با سلمان پیشنهاد کنید. دست و پای ندارد، دروازه می کشاید. جواب این چیستان شمال است. جواب چیستان شمال است؟ بله. آفرین به شما. تماشابینان عزیز، شما نیز می توانید در وقت‌های خودگی با اهل عائلتان به چیستانیابی مشغول شوید، زیرا چیستانیابی کاری معنی سری ما را بهتر می‌گرداند. بغیر از چیستانیابی شما در خانه باز چی بازی میکنید؟ ما در خانه باید برک میکنیم، شعر یا بک میکنیم. ما باشیم هر شام به خواندن افسانه مشغول میشویم یا اینکه مدت هم خواند و ما گوش کنیم بعد سوال جواب کنیم. خیلی خوب. معلوم می شود که والدین شما راه‌های بلند نمودن قابلیت عقلی کودک را میدانند ها؟ تماشابینان عزیز، آیا شما میدانید که خوانش یک جایه کتاب، یعنی خصوصا کتاب‌های بدیعی در خانه، انکشاف کاری معنی سری کودک را خوب میگرداند و در این سمت سهمی مخصوص میگذارد. درباره این و دیگر واسطه‌های انکشاف عقلانی کودک به شما در سوژه نوبتی همکارانمان معلومات خواهند داد. تربیت کودک در محیط خوب یکی از عامل‌های مهم به حساب می‌رود. خوانش افسانه و روایت و داستان‌های تاریخی، کارنمایی‌های نمونه عبرت بودن نه تنها شوق او را به خوانش بدیعی زیاد می‌کند، اینچنین برای اجرای چنین کارنمایی یا قهرمانی‌ها راهنمایی می‌سازد. وقتی کودک به خوانش بدیعی رو می‌آورد، جهانبینی‌اش وسیع می‌شود، ذخیره لغویش غنی می‌گردد. اگر شما همراه با فرزندتان به غیر از خواندن باز یک جا موادهای خوانده‌تان را بازگو کنید، نطق کودک روان می‌شود. فکری خود را مستقلانه بیان کردن را می‌آموزد. هنگامی در جایهای سیر و دم به مانند مجلس کنفرانس‌ها برآمد نمودن، ترس و هراسش گم می‌شود. گفتگوی یکجایی نیز برای بلند شدن ذهن کودک سهم زیاد دارد. نابسته از آنکه کودک حرف زدن می‌تواند یا نه، والدین را ضرور است زود با او هم صحبت شوند. این امکان می‌دهد که نطق کودک زودتر روان شود و همچنین در پروسس صحبت کودکانی که نو سخنگویی را می‌آموزند کلمه‌های نو را از خود می‌کنند. با کودکان سن کلانتر والدین را ضرور است همه روزه درباره آنکه چطور آنها روز خود را سپری نمودند پرسان شوند. باید بپرسند که در مکتب با چی کار مشغول بودند، در کدام درس فعال بودند و کدامش برایشان مشکل بود، وضع سلامتیشان چگونه است، امروز کدام حادثه برایشان خاطرمان بود و غیره. این اصول امکان می‌دهد که کودکان فکری خود را در آینده با آسانی بیان کردن را آموزند. خوب یگان معلومات نو را از این برنامه به خود گرفتید؟ بله. برای اون که باز هم الوخان شویم چی باید کنیم؟ پیش از همه باید غذای سالم را استفاده بریم تا معاینه سر ویتامین‌های درکاری را از خود کند. اینها معلوماتی به نهایت مفید است. تماشابینان عزیز، شما نیز به سخن‌های اشتراکیان ما دقت مخصوص، زیرا هر یک سخنی که آنها میگویند این معلوماتی است برای انکشاف عقلانی کودک. سلمان، شما چی اضافه کردن میخواهید؟ این چنین به جای بازی کامپیوتری و فیلم‌های ندرکاری و بازی‌ها بهتر است و بازی‌های فکری مشغول شوید. این گونه بازی‌ها معاینه صحت ما را خوب می‌کند. یعنی با زیادتر فکر کردن مجبور می‌سازند ها؟ بله. شما یگان چی گفتن میخواهید باز؟ بچه عزیز، خواندن کتاب‌های بدیعی را نیز فراموش نکنید. خواندن افسانه و قصه ها نطق ما را برا می‌کند. آفرین. معلوم می شود که شما با گفته های من و همکارانمان دقت مخصوص دادید و همه آنها را در معاینه سری خود جا گردانیدید. تماشابینان عزیز، باوری داریم که شما نیز از برنامه امروزه ما به خود معلومات گرفتید و باوری داریم که این معلومات را در زندگی هر روزه خود استفاده می نمایید. در سال نو تحصیل به شما بردباری ها و موفقیت ها را آرزومند هستیم. اگر شما میل اشتراک در برنامه ما را دارید، پس می توانید با رقم هایی که این زمان در اکران های خود می بینید با ما در ارتباط باشید. نشانی ما شهر دوشنبه کوچه شهر 31 تلویزیونی بهارستان. تا دیداری نوبتی در برنامه در میمونی ویتامین ها. بردم و سالم بودن و با بازی های فکری مشغول شدن را فراموش نسازید. خیر.